ڪانڊيرا خان، بابا رئيس جيڪو پاڻ وارو اٿئي نه، بابا ڀلو مڙس، ڪچهري جو ڪوڏيو، اصل صبح ٿي وڃي نه هتي. واه واه. ها ڪچهري پئي هلي اصل صبح. واه واه رئيس آهي يا مشڪرو؟ نه بابا اهي وڏا ماڻهو جيڪي اٿن اهي مشڪرا ڪونه ٿيندا آهن. اهي مڙئي چرچا ڀوڳ دل خوش ڪرڻ لاء ٻڌندا اٿئي. ها ته پوء ابا ڪٿي آهي تو وارو رئيس؟ لاهيس ميدان ۾ ته خبرون پونس، چرچا ئي پيو سڏائي پاڻ کي. اڄ رئيس توهان سان اها ڪندو جيڪا ٻرڙي ڪئي ٻارن سان. اي هاڻي ٺهيو ٺهيو ڏامر جا ڊٻا. ڀلي ڀلي آيو جي جي آيو ڀلي ڀلي آيو ويو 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 ويو. هي ته خوش چڱا ڀلا طبيعت خوش آسودا جوبنا خوش. مهرباني مهرباني رئيس چڱا ڀلا تڪڙا مردانا آسودا. شڪر مهرباني الله جا احسان. رئيس صاحب جون ڪچهري اصل هو هوا ها. ڪانٽيرو پايو ها ها. سڄي رات صبح وڃي ٿيندو هتي. بيشڪ بيشڪ. بابا اڄ چرچن جو مقابلو ٿيندو اهڙو جو پاڻهي خبرون پئجي وينديون. ها اصل ڪو حڪم ٿئي هٿ ڪڍو اصل. بابا هاڻ ڳالهه ٻڌو. ها. برو. ها. هيئن ٿا ڪريون. ها. پهرين چرچو هڻ تون. آئون. ها. جواب ڏيندو ڪانڊيرو. ڪانڊيرو ٺيڪ. آخر ۾ چرچو هڻندس آئون. واه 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 رئيس واه واه واه. پر چڙڻ چڙڻ ڪار ڪونهي. ها ٺيڪ پوء ڪريون شروع. ها هلي. رئيس ڪانڊيري وارا ويٺا آهن جهڙا ڍڳن جون قسطون وٺڻ آيا هجن. بلي مهانڊو ڏس جهڙي ڀڳل چاڏي. اي قسطون وٺڻ ڪو نه آيا آهيون، اسين ته اوهان جا پير کڻي آيا آهيون، جو رات اسان وٽ ٽڪي جتيون چورائي آيا آهيو. اي اهي جتيون به اوهان جي سهرن کي ڏئي آيا آهيون، رڳو رسو انهن جتين منجهان هار ٺاهيو، اوهان وارين ڳچين ۾ ٿا وجهو. بلي چئبو ته هاڻ انهن ڪمن تي لهي پيا آهيو. اسان جي ساهورن جي چرچ تي جتيون پيا چورايو. شڪر ٿيو جو ڌنڌي سان ته لڳو. ٺيڪ ٺيڪ چڱا چاچا چڱا ها ٺيڪ آ بهرحال ٻئي مهل ۾ ترايا ٿي ويندو. هاڻي ڳالهه ٻڌو توهان چرچا هنيا پنهنجو فن ڏيکاريان پر هاڻ اسان جو چرچو اچي ٿو ميدان ۾ پر چڙڻ ڪار ڪونهي ها چڙڻ بابا ڪار ڪونهي ٺيڪ آ نه چرچو چرچو ٿيندو ٺيڪ آ ها اسان به توهان جا ٻڌا ٺيڪ لالا ڪيئن. سائين اڄ اصل اهڙي ڪيون جو سڄي عمر پاڻ چرچا ٿي وڃن. بلي دانگي. ٺيڪ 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 ها ٺيڪ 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 اچان پچائڻ جو وارو اچڻان پيو ڏي خبر. هڻي ڪڍين بختاور دير ڇا جي آهي؟ ها چرچو اچڻان ٿو. ڀلي ڀلي ها چرچا تان ٻڌايون ٿا پر چرچو هي به ٻڌو. ها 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 چرچو آهي ته بابا توهان سڀ ائين ويٺا آهيو جهڙا راڻي باغ ۾ ڀولڙا.